بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام الأتمان الأكملان على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. ونالي توفيق الله نوفجير تقوى لنا سبحانه وتعالى أن كد ذا نوقف قصر مسلمة مركز صبعين قلبك سفيرية يحالك وكسغيه أسبوع عند حلي سهد أن كسر الناي أنا مساي كفاية با نند أن يرى كم مد أحد لن يرى المسجد أيا إيمت كسوح يقول شيخو أن سقف كوري وحلغي يابا إني بسط كلمتي سيكو أغاتان كويري xiri dulal yar baa jiray dulalkii bay ka galeen laga yaabaa in la owday ayagoo ayadoo la ogeyn inay wax ku jiraan seeku ogaatan ku yiri meesha wax ku dhinteen wuxuu yiri dhinaca ay ku dhinteen waxa weeye bisadaha ay ku bakhtiyeen ayaa waxaan arkay xoogaa daqsi yar laba iyo saddex agaarahaas taagan waxaan ku yiri or soo eg ur yarna waa jiraa buu yiri xoogaa ur yarna waa jiraa calaa kulli xaal waa iga tegay meeshii waa la nadiifiyey alxamdulilah markaan istaagay ba waxaan isweydiiyey daqsiga noo sheegaya meesha wasakhda ama bakhtiga uu yaalo ilaahay muxuu u khalqay meel kasta aan joogno daqsiga waa la helayaa meelaha wasakhda ah ama bakhtiga uu yaalo daqsiga aad buu ugu badan yahay tolow muxuu ilaahay subxaana watacaala u khalqay xayawaankan yar oo anagu aan dhibsanayno xikmad baa ku jirto ilaahay wuxuu u khalqay waan isweydiiyey googlekan galay waxaan soo xasuustay aayadii qur-aanka يا أيها الناس ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا ولو اجتمعوا له إلهي سبحانه وتعالى دخسي القرآن كوكو شيء نبينا صلوات ربي والسلام عليه دخسي القرآن أحاديث توكو شيء شيء كستو القرآن كوكو شيء حيوان هذا cunto ha ahaato geed ha ahaado lahu ahamiya muhiimad buu leeyahay u fiirso malabka zaytuunka nebigu wuxuu sheegay xabad sawdada sanjabiisha waxa weeye quraanshada carcaarada waxaasoo dhan qur-aanka waa lagu sheegay waxaan isiri maxaa loo abuuray ilaahay muxuu uu sheegay qur-aanka daqsigana muxuu abuuray waxaad arkaysaa wasakhdu marka meel waxaway taalo daqsiga ilbriqsu ku imaanaya wakaanahu inuu raadinaya waxay ishaaro u tahay oo tilmaan u tahay in anagu nadaafadeena aan ku dadaalno waayo annadaafatu min aliimaan nadaafadu iimaanka ka mid tahay oo qofka gurigiisa nadiifiyo oo waxyaabaha ku waxaway hareersan nadiifiyo oo meesha uu maray nadiifiyo goobta uu joogo communityga bulshada meelaha waddanka in la ilaaliyo nadaafadda ishaare wuxuu u tahay daqsiga inuu ku xasuusiyo haddii aana jooginna bakhtiga wuxuu ka qaadayaa wax kasta oo dhib u keenay kasta oo anagana dhibi lahaa ayuu meesha dhan ka masaxaya daqsigu ilaahay muxuu yidhi yaa ayuha annaasu dadow qur-aanku wuxuu la hadlayaa caalamkao dhan buu la hadlayaa baynamaa ambiyada kale loo soo diray qowmiyaadkooda nebi muuse nebi ciise nebi maxamed salawaatu rabbi wasalaamu calayh caalamkao dhan baa loo soo diray ilaa qiyaami saaca
ayaa loo soo diray macnuhu waxa weey mar kastaba quraanka kitaabka wuxuu la hadlayaa dadka ila qiyaam saaca xaalad kasta ay ku sugan yihiin wabaynama anaga aan ku sugannahay caalamul cilm aqoonta inay aad waxa weey u saramartay quraanka wuxuu la hadlayaa dadka saintistiga ah wuxuu la hadlayaa kuwa researchers-ka ah aqoonta leh wuxuu leeyahay eega waxa aad haysaan quraanka ka barta يا أيها الناس دضو ضرب مثل تصالح يا ليسي فاستمعوا له دقيست إلهي سبحانه وتعالى تصالح بضم بونسيا في القرآن أفر تصالح ضرب الله مثلا ضرب مثل ضرب مثل فاستمعوا له إن الذين تدعون من دونه لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له كو آد الله سبحانه وتعالى سكدي سبر يسان أو آد عبود يسان أو آد وحك استويد يسان يسان لن يخلقوا ذبابا ولا اجتمعوا له لن ما أبوري كران حد ولا في المستقبل ولي قد أبوري كريمايان دخسي ولا اجتمعوا له حد يبقى أقول مان حد يحتى أي أقول مان إيرادان مانت عالمك ميل أيو غاري دخسير آنو أبورنو أبوري كريمايان كو آد أمال إيسان دون كوردن إنك عمتكو حيان كو آد أوها إيسان إن أدونك أيقو إي مامولان كو آد بري إيسان كو آد إسليدهين وحكهلا أو قعمها آد أوها سان إيسان كو آد أمال إيسان إن أيقو إذن بادين كران لن يخلقوا ذبابا هذه ستغان مختبرات عالم كوردان لباراتوريز عالم كوردان هذه ستغان إيرادان وحن أبورنا هل دخسي ما أبوري كران ولا اجتمعوا له توحى قدرا وإن يسلبهم الذباب شيئا دخسي هذا بناء أهدن كوا ضعيف دخسي هذا هو حقاقة عنتداد عنيسي أما وحير أو كرك هذا كقاضة لن يستنقذوه منه كما سعش كرام أصنامته أي عبود الجرين هلا غوض بنا آذن كهد جوجو كوا أوها يستئني هرمرين هدي دخسي أكرك هذا فولا ما عنتظ هذا إلى هاي سو أخلق دخسيا مركا إسلا ذا هاي كلفو أما وح كلفو وابكاع رغيبا مجاري كرتي لأنه أكاسر يا لنعا سرعة دقدقة إن ديه كوة وكهرة يعني إلهي با أخلقي مركات أركتو أريد ووكو أركي أنا أقول سيدان با وحو أركينا لنعا كالو رمب وحكا أركايا قعانت آت سو قاضي سو وحاسل ليه دقسي حقا سأجيدا وبكادو ليبا إسلام أركي مقاضن كرتان ضعف الطالب والمطلوب كان وح رادنا يو أو كرادنا يو إلهي سكدي أو أم لينا تلا صار شدة إن إلهي غيرك لا تلا صارته أو إصبح كا إلهي غيرك بكرة دنيسا وضعف ومن ضعيف ومدليتا والمطلوب كان وح لقد الباين ومخلوق أصغنا إلهي سبحانه وتعالى وحقول العالم كان أنا أبوري تخصي أنا أبوري كان أضح كبريس أنا أبوري فتوكل علي أنيغا إتلا صارو ابن عباس نبي وحكوري صلوات ربي والسلام عليه يا غلام احفظ الله يحفظك إلهي حفظي ألا واكو حفظ ألا حفظي تجده تجاهك هرتا يا هليسا عبادة كد ذال معاصي الإسك إلالي إلهي بري تلا صارو ألا أمور هذا أديب أقول ابن عباس هذا عالم كأردم أقلمه إن نفع كسيان أما وح كسيان وألكو قدرين كسين كريميا هذا دمان طورنا كلمان إن يدب كجارسيان أما حمان إكو جارسيان كم جارسين كران إلا إلهي وقدر مويان قوة في الإيمان في التوكل دخسية هذا أصان قنو إلهي محو أبوري مخلوق ير جرثومات كعالم كويماشا كجر أيو قاضى لكن ما إنت كليا
مية، بل الجهاز الهضمي the digestive system هذا هو مركز أنتو إلهي عن روف بكوها جد عن تي عالية ذا أنتظا أي مركز رسيج العناسة الكالوسي أنتظا أي مركز رسيج العناسة الكهج العناية كذب مركز أنتظا أنتو على الشعر وحصوص صارت أسيد وحليلة أسيد كا إصوص صارسو أي وحواء وحسي بربورينسة أنتظي أد أنتي كذب أنتظي يماليه كل آذية آذيسة الصق السدا معه ذباب كدخسيجا مذحي السكر أيوح كل يهاي سن وحق أجير وحقص صار جركي سأسد كي أذيع علوش هذا كجري انتظا مركا وما وحا او عنايو بو مركا هربا دلالينايا كدب ايو نوغايا اسلام مركي مركو انتظا قاتو ديجي سايا انتظي جريسا اسلام مركي نأود بو هلايا او كبو بو انتا الهي باسدا او خلق نبي محمد وحوني يري صلوات ربي والسلام عليه حديث كبخاري كسوغن نبي محمد صلوات ربي والسلام عليه إذا دخل الذباب في إناء أحدكم فليغمسه ثلاثا هدو دخسيغا وقالوا في شراب أحدكم متكين الشراب كيسا بيهيسا هدو كل حقا آمد شاهيسا هاد حق اليوم هكو مقوصي إلا هوس كدبنا هسو صار ما هذا هي نبي محمد وما دخسي وسخ بضن وما لهك الاستاجاية سشاه وده حق لنا نك متعلم كام حاجة يرى علمي قرأ كبرت حلو روحا ووح آفات الحديث لما يقان ملك إما ذيني نجد هي علمي جوح وبار نبي جوح يري صلبت وحتى هي بالكي سميت و وعذر بقوتها بالك كلام لدخسيه دو قوتها هداك جلسوا عضوك وحاب بدلاي داودي علمي عصري هدو حليه دكتور جامعة طوكيو كجرو يوان برافو ليرادو كنت خاصو سيد دخسيه رقبا هدا كنت خاصو سيد دخسيه وهي بقول نوع بوليه حتى انتظر أن عنين قارقود دخسيه هجاجية كوكوضة أوكالو شوكولاتة الله قسميه وما انت عالم كورون استعماله نوع دخسيه كمدة ايا اوبحا اما جيد كاكوكوها سوق هذا بوليناشن وحلو يقانا سمايا بكتور كوحو لي هاي وحد اركض انت مردو اسبتالة دخسيغا انا مردن او خاسيالنو سان او غصو صارنو داودة ويجركي سي داو بدن باكو جرتو داودة سو الله غهلا يو كهورتاغا أما واحد لو حوجيو كهرتجا جرك بناء أذنك ما دام وعالم كان واحد كساقطع بصدام كل ما نيسو دور بواح كل ما نيسو حكله عالم كلهم بقرملها إلهي وحوسني جيش كان دولايو ملك استوى صوم صحي جرثومات كاس إقاضة يان مكساء أنولا ضانا ما تقصي قصو أنولا ضا إلهي وحوسية مناعة عافمات كذا يداو أيو إيه عقل وقدر إلهي يا إنا نعبد النصوم وصدا أن أنا قلنا إلهي وعالم كينا إلهي يولج الليل في النهار ويولج النهار في الليل كلاهي أنك بقن ولا ليا إلهي أنت لصارنا حقيق ذي إلهي أيانا إلى لنا حالتك قصو أنت هاي ماشى وصعته صادرت إنا نقطه وحكست اللي أديبه اللي ترسار توكل عليه إلهي قوذي تخصينا أدقون واكو قوذين كرا رزقي وقسين كرا رزقي حلال الرادي هدقين اللي بري وضضع اللي سبحانه وتعالى قفصه في كل صلاة صلاة والبوحنا هنا إياك نعبد وإياك نستعين إله الذي كلي أيانكو عبودينا أدقو كلنا واكو كالمو ديسنين فالاستعانة ولله وحده لا شريك له.